رسول الله صلی اللہ علیہ وسلم دا بہترین اخلاق اگر دا اخلاق خبر منگ دا دیو جینا کو چا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دا اخلاق دمر بہترین عمل لے دمر بہترین خوش اخلاقی چا ان من احبکم الی پتاسی کی دا طولنا محبوب انسان ماتا چا ماتا در زیاد محبوب دے او اقربکم منی مجلسا او چه ده قیامت پا ورز با ما تا پا مجلس که دیر زیاد نیز دینا استی دا کم خلق ده احاسنو کم اخلاقا پتاس که چه اخلاق خیسته دی یعنی ده خستو اخلاق و مالکان پیغمبر علیہ السلام وی ما تا دیر محبوب دی ما تا دیر نیز دی دی و پا قیامت که با ما تا دیر نیز دی چه اخلاق در زیاد خیستو او دویم حدیث که رازی نبی علیہ السلام وی ده قیامت پا ورز بانی ده نیک و اعمال و پتلکی ده طولون درون عمل اغا خیست اخلاق دی چه اخلاق مزیدارو وردی دے کہ وہ غلط فہمی کی گئی وہ غلط فہمی دا دا چھ منگا بے وہ سڑے بار در خوش اخلاق دے وچھ کور دور شی گنا بہت خرش پرش مشمام نم چپیڑو باسی او زنانو تم قاری گی او یو لو خیرالیو دو بلنے ولی او خزی تم کنزلو چرگانو تم کنزلو او پیشوگانو تم کنزل دا گور اخلاق ندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھ خیروکم خیروکم لے اہلہی بتاسی کہ بہترین انسان آگا دے چھ دے پا خپل کور کی خو گرے خپل اہل سر رکھ دے بار خوار سڑے خوش اخلاق بار خطب دخلاقی ہوگا جدہ خلو در سوک ماتے کنے ماتے بار خوار سڑے خوش اخلاق دے نبی علیہ السلام ہوئی پا آگا جائے کہ خوش اخلاقی مظاہرہ پا کار دے چھ پا کم جائے کہ ستا پا وسکی دا ورہ کور تا ننواتی نا پا کور کی تا حکم رانی دل توسطا تا ایمان وچی دخو خیستو اخلاق و مظاہرہ وکا دخپل بی بی سرا دخپل بچو سرا دخپل مور و پلار سرا ایتیس خوش اخلاقی وکا نیو سڑے کور کی بد اخلاق دے بار خوش اخلاق دے دارو خوش اخلاق دینا دا دا اخلاق دا طول نا خراب اخلاق دے دی نسل چی با ہر خوش اخلاق دے وار چا تخان دے او پا کلاو تندی مانی ملاوے گی دقشان پا کور کیم خوش اخلاق شا دخپل بی بی سرا دخپل بچو سرا دخپل مور و پلار سرا خوش اخلاقی دا گوری او زنانو تم ویما چی تاسم گرے دو خوش اخلاقی مظاہرہ کوئی چی بار لانی شنو بیا ٹکی خوش پکور کے دن نہیں کنا او خاون غریب کور کے باری دکانداری کڑی دا دیاری کڑی دا زمیداری کڑی دا خوشتلے دا غریب کر او دو قبب چو خزی دو پارا ٹولو غریب بار گرزی او چی کور تلان شنو خزا و تسام خبر نہ کئی دا پوچی پوچی خبری و تا کئی دا گوری خوش اخلاقی ندا پدی منی اللہ تعالی خب دا مسلمان اخلاق دسی نہیں دی گوارے مسلمان چی سنگ باری دسی بدن نہیں او دا معاشرہ چی جوڑی گی دا دن نہ دی کور نہ جوڑی گی گوارے کہ تو دا خزی و خواہن پا خپل من کے تعلق برابر ہو او دا خوش اخلاقی مظاہرہ کولا نو بچی بیم خوش اخلاقی او کدی بد اخلاق ہو نو بچی بیم بد اخلاقی بیم لہذا تیو بر سر دعافی و در گزر معاملہ کول خوش اخلاقی کول او دے مغلط فہمی دادا چھو سڑے با دا خلے نا خوڑا خوش اخلاقی خو دروغ با ہوئی دے خوش اخلاق نشی کے دے چغلی با کئی غیبت با کئی دو با جنگی ملاوٹ با کئی رشوت با اخلی سود با کئی جواری با کئی دا نشی کے دے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چھو خوش اخلاقی دا دا چھو دا طول قرآن پا دے خپل جون کے زیگی دا خوش اخلاقی دا گوارے نیو سڑے پا ظاہر کی دخلے نخو در خوش اخلاق معلومی گی خو دروغ وی نو تس بیمان ہوئی دس سکتا سو خوش اخلاق وی منا کوئی دروغ جن دے وی غر دروغ جن دے ایو سڑے دسی دے چی اگا حرام خور دے حرام خوری نو سوک اگتا خوش اخلاق وی نو نمڑا وی دری کسا حرام خور دے سڑیا نو لحاظا دا طول دا جون چی سمر پہلوگانی دا پا دی خپل جون کی شامل اول بکار دی او دا اللہ رب العالمین دا حکمونو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقو پا ہر قدم کی اتباع و تابیداری پا کار دا اللہ پا منگو تاسو خوش اخلاق جوڑی ہو افسوس دا دے چھ منگا اخلاق تہذیب ثقافت او زمنگا دا غمونو دا خادو طور طریقی دا ناست پاس طور طریقی دا خوراک سکاک طریقی لباس دا منگ دا سن اجدہ کو دا منگ دا ٹی وی نا اجدہ کو دا دا موبائل نا اجدہ کو دا دا فلم نیج دکو دا دا ڈیش نیج دکو حال دا دا جزا موسو خوئی پورے دین را سر دے مکمل ثابت دا گورا دا سمر فلمی انڈسٹری نیشی دی پی دنیا کی دا ہالی ووڈ دے و پالی ووڈ دا اس کے میں بلاغانی چی دی گورا دا دا یہود و اداری دی و یہود چی پا دی طریقہ پا دنیا کم تہذیب مسلط کول وارے مسلط کولیش
تاش وش خيال لي إيه بكور كي بجيش ني هو كي بلبل لكور ترى رسول لي ده مصيبة بيت بكور كي لقوله نما شو ما نيم غوري زنانة نيم غوري كنا نشيد ده بلا بتر غوري نزاير خبرة ده كي نبار شيء ده كي هو شيطاني شيء ده عربي جب كي هو تشبك كتون شيطاني هو شيطاني جال ده إنترنت فيسبوك دي تشبك شيطاني هو شيطاني جال له نشيطاني جال له بدي خلق ورا چوله ده بس طول بكي گير دي وارد بكي گير دي زنانة بكي گير دي نارينة بكي گير دي بس يو بد حال ده لہذا اخلاق دو پار زمنگ سر اسلام شتا دے دو جون دے تیرا ولو دو پار زمنگ سر اسلام شتا دے چھ پا ہر قدم دو جون کی زمان ستا رہ نمائی کردے دے پر ان ماتا ستویل کنے چھ اسلام کے سن شتا دے ارس پکی دی خواہ چھ اخلاق اس دا کو تہذیب اس دا کو ثقافت اس دا کو غم خادی ارس دا بد اسلام نیز دا کو دا ٹی وی نا دا موبائل نا دا ڈیش او دا فلم نبی نیز دا کو مفتی محمد ابراہیم محمدی